حيدرآباد جي يونين ڪائونسل 27 ميان سرفراز ٽائون تي پي پي ڊي ٽڪيٽ تي ڪامياب ارشد علي عرف گڊو مري ڪالهه حيدرآباد پريس ڪلب ۾ پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته ايم ڪيو ايم پاڪستان جي M P A Rashid Khilji سندس مٿان ڦليلي ٿاڻي تي ڪوڙي ۽ بي بنياد ايف I R داخل ڪرائي آهي جنهن جي منصفاڻي جاچ ڪرائي وڃي. هن چيو ته پي پي هميشه عوامي ڪمن تي يقين رکي ٿي جڏهن ته مخالف لساني بنيادن تي سياست ڪري سنڌ ۾ ۽ ملڪ جو امن تباهه ڪرڻ چاهين ٿا. هن چيو ته گذريل بلدياتي چونڊن ۾ اردو ڳالهائيندڙن ايم ڪيو ايم پاڪستان جي نمائندن کي رد ڪري پي پي جي اميدوارن کي ڀرپور اڪثريت سان ڪامياب ڪرايو آهي. پي پي حيدرآباد ۾ رڪاوٽ ترقياتي ڪم رڪارڊ ترقياتي ڪم ڪرايا آهن، عوام جون دلون کٽيون آهن. هن چيو ته کيس ايم ڪيو ايم پاڪستان جي نمائندن کان خطرو آهي. جيڪڏهن سندس سميت گهر ڀاتين کي ڪجهه به ٿيو ته ان جو ذميوار M P A Rashid Khilji هوندو. هن اعليٰ اختيارين کان گهر ڪئي ته سندس سميت گهر ڀاتين کي تحفظ فراهم ڪيو وڃي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.